وصل صوتك. L'origine c'était le Bardo, l'attentat du Bardo. On a réfléchi qu'il fallait faire quelque chose pour dire que la Tunisie, ثقافة مربوطة بتاريخها وحضارتها وحاضرها ومستقبلها. On s'est réunis de rien. وعملنا une plateforme parce que اللي معايا ce sont كلهم des plasticiens. Moi je suis dans les arts plastiques depuis presque 40 ans. كبروا فعملوا لي. Et on s'est dit il faut faire quelque chose. استدلنا جبنا de grosses pointures من برا. جاوا برشا من بلدان من آسيا من أوروبا من أمريكا de partout. لمينا 36 جا ضربة جوان 26 نقصوا شوي قعدوا 25. Et ce qu'on a voulu faire, c'est un vivre ensemble. Nous, en Tunisie, on manque de plateformes. ولادنا الفنانين يمشيوا للبرا يعرضوا كل شيء، mais ça reste ni vu ni connu. يمشيوا يعرضوا كل الوقت هذاك وكل. On a voulu faire El Makan, c'est un institut, c'est un lieu où tout le monde se retrouve, des artistes qui viennent de différents bords من بلدان برشا يتلموا ويخدموا مع بعضهم. يخدموا على حسب لو كادر اللي هما عايشين فيه l'environnement intérieur الانستيتو dans les ateliers ولا تبدا عندهم معناها un champ pour la sculpture ولا وينجموا يخدموا les street artistes وكل يخدموا sur l'extérieur معناها ياخذوا l'environnement intérieur اللي يباتوا فيه ويسبحوا فيه ويخدموا فيه مع بعضهم وينجموا يخرجوا sur l'environnement extérieur pour connaître le pays, connaître ses habitudes. Et nous avons commencé par Sidi Bou Saïd, la première plateforme. À la khata, c'était un essai, donc عملناه أما إحنا في بالنا البلاتفورم هذيا باش تبدا itinérante كل مرة تمشي لبلاد. Donc كان فهمتك مليح لي تابلو اللي موجودين في l'exposition هذوما c'est le fruit du travail pendant ce vivre ensemble pendant 10 jours في اللي acheté. والغاية منها
كي نمشيو في بقعه وين فيها تلامذه ولا ان سونتر كولتوريل ولا حاجه نخليو اون تراس نخليو لي زوفر بور لي ستوديون مثلا في الياش تي يو خلينا لهم دي سكولتور في الجنينه برشا خلينا لهم دي زوفر في لي ريستورون ماك تعرف سي اون ايكول توريستيك دونك الاولاد وقت اللي رجعوا لقاو كانوا فما حاجات مكتوبين فسخناهم مدينه وخلينا لهم حاجات حلوين برشا فوالا دونك بالاكسبو هذيا عملنا pour lever des fonds خاطر on partira dans quelques mois à Gafsa ça sera fin ou début septembre باش نعملوا notre deuxième plateforme باش يجيو ديما دي زارتيست انترناسيونال منهم اللي ما جاوش عملناو وندموا خاطر الاخرين مشاو قالوا لهم راهو سي مانيفيك لا تونيزي سي مانيفيك لور كولتور والكل واحنا وقت اللي نقدموا البروجي نتاعنا نقدموا نحكيو على السبيسيفيسيتي نتاع كل بقعه جبناهم بسيدي بوسعيد مي توت لا مانيفيستاسيون elle était dédiée au Bardo دونك فما ناس خدمت على باردو ما نعرفش كان انت ثبت شفت لو تايواني خدم على باردو عمر سعدون هذاك الخط الاحمر اللي عملوا خدم على باردو شو اسمها جيل هيلدا خياري qui est une grande artiste jordanienne elle a fait un tableau fabuleux الراجل اللي فيه برشا حاجات il y a beaucoup de superposition de matière qui peut des affiches هذايا سي لو بالستينيان هذايا عايش في رام الله هذا سي ان غراند ارتيست انترناسيونال سروان بران سي ان دي بلو غران ارتيست دو موند arabe l'Irakien قال تونس نجي باردو c'est-à-dire ils ont été tous touchés par le coup du Bardo كمان هزينا وعملنا لهم فيزيت في باردو الفيزيت تاع باردو يقعدوا ساعه ضربوا نص نهار Donc c'était une première plateforme pleine d'émotions et nous on était contents, on s'est beaucoup fatigué parce qu'on est parti d'un rien mais les résultats étaient magnifiques, les ateliers يخدموا 24 sur 24 يخرجوا يسهروا في سيدي بوسعيد ياكلوا كعبة بامبالون ويروحوا يخدموا. C'était un travail 24 sur 24 واللي ما عملش سكولتور في حياته ولقى شاليمو مشى هز وبدا يبلبس ولا عمره ولا عمل بيرفورمانس في الليل تولي يجيو الشعراء يجيو الفنانين لي جون et c'est toutes générations confondues. Vous trouvez un artiste de grande manière comme celui-là, comme vous pouvez trouver un jeune مازال كي بدا كلهم مع بعض. L'exposition هذه حتى شنو وقتاش باش تقعدوا باش تقعد jusqu'au 30 avril jusqu'au 30 avril. كهو خاطر ماك تعرف il a fallu un grand espace وباش لقينا الوقت مع الميزون دي زار سيتي وان شاء الله الاكسبوزيسيون الجايه نتاع قفصه ندوروا بها وهذا باش تتباع واللي باش يقعد peut-être on va les donner aux agences pour des activités وين on va restaurer des salles pour des ateliers de peinture parce que نعاود ونقول اللي les arts plastiques c'est le parent pauvre de tous les arts en Tunisie, cinéma lahinbi, théâtre lahinbi, musique lahinbi, mais les arts plastiques on dirait c'est l'accès est difficile alors qu'il n'est pas du tout difficile. Voilà. Merci.